استاد، گلے نہیں، گلے نہیں، ہاں۔ استاد۔ تو سنبل پشت شیشہ ای گو شیشہ ای۔ من عزت کے۔ ہاں۔ چی کتا؟ مچ برتا۔ مچ برتا؟ او۔ ہاں۔ یہ واجکارا لوٹ پات کا۔ نام، نام کہیں؟ عبدالحمید۔ عبدالحمید۔ آواز نام آرسیں۔ آئی لانچ کرشک رکھ بیتا۔ آؤ۔ اوشتے اڑے، اوشتے، اوشتے۔ اچھے بلوچ نے۔ آج تو گاڑی چونے؟ پنچر ہے۔ پنچر کتا۔ اے بھائی، مردمانی گاڑی پنچر ہیں۔ اے مندا بارے گتا روگایا دشت بل نگورا۔ گاڑی پنچر ہیں۔ اے جاگہ گندے، شیں آپ گندے، چمگاں، اے زمین چارے چہ آپ در آئے گا۔ او اے شیں آپ نا۔ او شی چا، اے شیں مردمے کنڈک جتگاں، پتہ اے آپاں وراں ہو۔ گاڑی والے ہو، دگہ کایاں کہ آپ مان کناں وتی درپاں، آپ مان کناں ورنت شاں۔ اے آپ صافیں آپی زمین چیر در آئے گیں، جیسے کہ میں چاتاں آپ جنے، چاتاں جنے، سیدھا آپ در کے، اے آپ انچو خالصیں آپ یا صاف صافیں نہیں، آپ در آئے گیں، بدل بے گیں۔ پشتا اے گاڑی ہے، ٹائر پنچریں، ما گاڑی ءِ ٹائرے داتا گوں، پرچہ کہ ما اگاں یکی دومی دردا مہ وریں، گڑا دومی دگہ کس نے مئے دردا نہ وا۔